كي يلعب يخلق فرص، فريق يحط المنافسين في des situations تاع décalage وكل شيء. هذا هام مهم جدا، يدل اللي كونه الفريق عنده اسلوب وعنده style واحد. في بعض الاحيان يجيوك خمسة ستة فرص تسجل منهم 50 60% 70%. في مقابلات سجلنا اربع خمسة اهداف، l'efficacité كانت حاضره 100%. مش كل مقابله باش الفرص اللي تجي تسجل، المهم الاجتهاد. يسري قاعد يعمل في des matchs محترمين برشا على مستوى عالي وعالي جدا. خابه نفس الشيء، هبطي نفس الشيء، بن جديدة نفس الشيء. دخل معنا زرهوني وحفيظي، ما ننساش حذراف. المهاجمين كلهم قاعدين يجتهدوا ويتعاملوا مع الوضعيات هيكم باش يحاولوا يترجموهم الاهداف، لكن الاهداف مش مسؤولية المهاجمين برك، الفريق كله مطالب باش يكون يساهم في التسجيل. هدف فريق حورية صار من الكبار نتاع افريقيا، لازمنا نكونوا في احسن حالاتنا على المستويات الكل باش ان شاء الله نوصلوا للهدف نتاعنا ان شاء الله. الحاجة السرية هي يسير راح تكون الخدمة وال sérieux في les entraînements باش تكون نهار الماتش à la hauteur ونتقدم الاضافة تقدمها bien sûr اول حاجة لل groupe وصحابك باش هما يزيدوا يساعدوك باش تكون يسهلوا لك المأمورية. هذا هو السر. قبل ما تخرجوا تابوناو على la chaîne YouTube، بارطاجيو la vidéo، ديروا j'aime، فعلوا الجرس باش يوصلكم كل جديد سوم تيفي، وما تنساوش تشاركونا عبر مواقع التواصل الاجتماعي.